اسلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي پالڪ ۽ مڇي جي ريسيپي. هي مون وٽ مڇي آهي، هي ننڍيون مڇيون آهن، هي سمنڊ جي مڇي آهي، هن ۾ ڪنڊا ناهن، هڪڙو مين وڏو ڪنڊو آهي. ٺيڪ هي، آج مين آپ ڪي ساٿ پالڪ اور مڇلي ڪي سالن ڪي ريسيپي شيئر ڪر رهي هون. هي ميري پاس يي سمندر ڪي مڇلي هي، ڇوٽي مڇليان هين ليڪن اس مين ڪانٽي نهين هوتي، اس مين مين ايڪ بون هوتي هي بيچ مين ايڪ بڙا ڪانٽا. تو آپ لوگون کو جو مڇلي اويليبل هي جو ڀي آپ وو لي سڪتي هين. عام طور پي هم ڇوٽي مڇليان نهين ليتي ليڪن اس مين ڪانٽي نهين هي اس ليي مين ني لي لي هين. توهان کي جيڪا به مڇي اويليبل هجي ڏنڀرو هجي ٻي ڪا به مڇي آهي توهان جي پسند جي يا جيڪا اويليبل آهي اها کڻو پنهنجي ضرورت جي حساب سان. ۽ هي اڌ ڪلو تقريبن پالڪ آهي جيڪا بوائل ٿيل آهي. آڌا ڪلو پالڪ ابلي هئي هي اس مين ديکين جس پاني مين مين ني ابالا ٿا وو پاني ڀي مين ني رک ليا هي. مسالو مين يي نمڪ اور پسي هئي لال مرچين اور ڌنيا ضرورت ڪي حساب سي اور يي مين ني ايڪ کاني ڪا چمچ لهسن ادرڪ پسا هوا هي اس ڪي اوپر ٿوري سي مين ني هلدي ڊال the هي ڪيونڪه يي هلدي اور ادرڪ مين ايڪ ساٿ ڊالون گي. ٺيڪ آ، هي هڪڙو کائڻ وارو چمچو ادرڪ ٿوم آ پيٺل، مٿان مون هيڊ جي چپٽي وجهي ڇڏي آ ڇو ته اهي ٻئي شيون مان هن ٻوڙ ۾ گڏ وجهندس. اچون ٿا اسان پنهنجي ديڳڙي جي طرف. هي ڏسو ايڪ پياز بڙي سائز ڪي مين ني براؤن ڪر ڪي اس مين ايڪ بڙا ٽماٽر ڪاٽ ڪي مسالا بنا ليا هي. پياز براؤن ڪي ٿورا سا پاني ڊال ڪي اور يي مسالا ڊال ڪي سوري ٽماٽر ڊال ڪي مين ني اس ڪو پڪا ليا هي. هڪڙو وڏو بصر ۽ هڪڙو وڏو ٽماٽر. ٺيڪ آ، اهي ٻه شيون مون بصرن کي داغ ڪري ٿورو پاڻي ۽ هڪڙو وڏو ٽماٽر ڪٽي هن ۾ وڌو آ. هاڻي اسان هن ۾ سڀني کان پهريون وجهنداسين هي ادرڪ ٿوم ۽ هيڊ، لسن ادرڪ اور هلدي ايڪ ساٿ ڊال رهي هون اور اس ڪو مين 2 منٽ پڪائون گي تاڪه يي لسن ڪا ادرڪ ڪا ڪچا پن اور هلدي ڪا ڪچا پن جو هي وو ٿورا سا پڪ جائي. اس ڪو مين ڀون ليتي هون 2 منٽ. هاڻي هن ۾ ادرڪ ٿوم ۽ هيڊ مون وڌي هي 2 منٽ مون هن کي پچايو آ. اس ڪو ڀون ليا مين ني 2 منٽ مسالي ڪو اڇي طرح سي. اب مين اس مين ڊال رهي هون مڇليان ايڪ ايڪ ڪر ڪي تينون مڇليان. آپ ڪي پاس اگر مڇليون ڪي ڪتلي هون گي تو آپ وو ڊال دين. ٺيڪ آ، هنن کي مون 2 منٽ ڀڃندس. 2 منٽ مين اس ڪو ڀون ليتي هون تاڪه اس مين ادرڪ لھسن اور ھلدي ڪي جو خوشبو ھي وو آ جائي اور جو مڇلي ڪي سميل ھي وو اس مين دب جائي گي. 2 منٽ ڀڃانس ٿي، ھن ۾ ادرڪ ٿوم ۽ ھيڊ جي خوشبو اچي ويندي ۽ مڇي جي جيڪا پنھنجي سميل آ اها ٿوري گهٽجي ويندي آ، دٻجي ويندي آ، ڇو ته مصالحن جي ڪري اها سميل جيڪا آهي اها ٿوري ختم ٿي ويندي آ. هاڻ ڏسو هي مڇيء کي مان اٿلايو آهي، اس ڪو پلٽ چڪي هون مين، ۽ ٻنهي پاسن کان هن کي مون هلڪو هلڪو ڀڳو آهي. اس ڪو پڪانا نهين هي، گلانا نهين هي، بس ٿوڙا سا ڀون لينا هي تاڪه اس مين مسالي ڪي خوشبو آ جائي. مڇلي ڪو نڪال ليتي هون مين پليٽ مين، يي ميرا فيورٽ ٽرنر هي، ظاهر هي ڪه ڊوئي ڪي ساٿ اس ڪو نڪالنا ممڪن نهين هي. مڇلي ڪو نمڪ لگا ڪر رکتي هين هم. جڏهن به مڇي گهر ۾ ايندي آهي ته اسان ان کي لوڻ هڻندا آهيون، پهريون لوڻ ڏئي پوء رکندا آهيون. هاڻي هن ۾ مان هي خشڪ مصالحا ٽئي، نمڪ مرچ حسب ذائقه، ٿورا سا ڌنيا اور ذرا سا پاني تاڪه مين اس ڪو اڇي طرح سي مصالحي ڪو ڀون لون، ڇو ته هن جو پاڻي خشڪ ٿي چڪو آهي. مڇيء کي ڀڃڻ جي لاء پاڻي کي سڪائڻ ضروري هو. ٺيڪ آهي، هن ۾ اهو ٿورو پاڻي مان ٻيو به وجهان ٿي، تان اندازو ڪيو. ذرا سا پاني مين ني اور ڊال ديا هي، اس سي آپ ڪو اندازه هو جائي گا. 2 منٽ مين اس ڪو ڀون ليتي هون تاڪه جو ابھي خشڪ مصالحي جو مين ني ڊالي هين وو اڇي طرح سي ڀن جائين، اس مين اس ڪي خوشبو آ جائي. مصالحو ڀڄي ويو آ، مصالحه ميرا ڀن چڪا هي. اب اس مين مين يي پالڪ ڊال ديتي هون. اس ڪو اب سالن ڪو پڪني مين ڪوئي دير نهين لگي گي ڪيونڪه پالڪ مين ابلي هئي هي اور مڇلي جو هي وو ابھي ابھي مين ني آڌي ڪچي پڪي ڪر لي ٿي، اس ڪو ظاهر هي ڪه پورا نهين پڪانا ٿا. ٺيڪ آ، مڇي کي پورو نه پچائڻو هو، اڌ ڪچي پڪي ٿي وئي ڀڃڻ ۾، باقي اسان هن مٿان وجهنداسين دم ۾ پچي ويندي. ٺيڪ آ، اس ڪي آگ مين ني ٿوري سي تيز ڪر لي هي. اب هم اس ۾ ڊالينگي هري مرچين. हरी मिर्चें मैंने शो नहीं की थी, लेकिन जाहिर है कि हम इस तरह सालन में ज़रूर डालते हैं। अभी जैसे आखिर में इसमें हरा धनिया डालेंगे, वो मैंने दिखाया नहीं है, ठीक है। अच्छा, अब ये मैं मछलियाँ इसके ऊपर डाल देती हूँ। ٽئي مڇيون مان هن ۾ وڌيون آهن. هاڻي اسان هن کي ٿوري دير پچڻ ڏينداسين. اسڪو مين هلڪي آنچ پي پڪني ڪي ليي ڇوڙ ديتي هون تاڪي پالڪ ڪا جو پاني هي وو ٿوڙا خشڪ هو جائي. آگي ڪيا ڪرنا هي وو مين آپ ڪو دکاتي هون بعد ۾. هاڻي هي مصالحو مون کنيو آهي، پيٺل گرم مصالحو ۽ ڌاڻا پيٺل ۽ ٿورا ڳاڙها مرچ. گرم مصالحا اور ڌنيا پسا هوا آڌا آڌا ٽي اسپون اور مرچين ٿوري سي، ٺيڪ هي. هاڻي هي ٻوڙ ڏسو منهنجو پچي ٿو، هلڪي آنچ پي یہ پڪ رها هي. اس ۾ مين ٿورا سا جو هي وہ پاني ڇوڙ دونگي، بہت زياده ڊرائي نهي ڪرونگي، بلڪل خشڪ حلوو نه ٿيندو، بلڪه ٿورو پاڻي مان هن ۾ ڇڏيندم. هاڻي هي ٽئي مصالحا مون ملائي ڇڏيا آهن، انهن کي وجهنداسين مڇيء جي مٿان. اس ڪو مڇلي ڪي اوپر ڇڙڪ دين اور اگر ٿورا سالن ۾ چلا جاتا هي تو ڪوئي حرج نهي هي. ٺيڪ آ، جيتري مڇي هيء ڏسڻ ۾ اچي پئي ان جي مٿان اهو مصالحو وجهڻو آ ۽ جيترو هليو وڃي، مڪس ٿي وڃي اگر ٻوڙ ۾ ته ظاهر آ ڪو مسئلو ناهي. اس ڪو اب مين دم پي لگا ديتي هون اور جب يه ڪمپليٽ هو جائي گا، پڪ جائي گا، تو آخر ۾ اس ڪو مڇلي نڪالني ڪي بعد ۾ اس ۾ ڌنيا ڊالون گي. ٺيڪ آ، جڏهن هي پچي ويندو ته مڇيون مان ڪڍي رکندس. هي ٽرنر منهنجو هتي ئي پيو آ، پليٽ منهنجي اها ئي مڇي واري پئي آ، ان ۾ مڇي مان واپس ڪڍي رکندم ۽ ان کان پوء مان هن ۾ ڌاڻا مڪس ڪندس ۽ ٻوڙ منهنجو تيار هوندو. سو اميد آهي هيء توهان کي ريسيپي وڻي هوندي. اگر وڻي هجي ته وڊيو لائڪ ڪيو، شيئر ڪيو، ڪجهه چوڻو هجي ڪمينٽ ڪيو ۽ منهنجو چينل سبسڪرائب ڪيو ته جيئن اگر مستقبل ۾ به مان ڪجهه توهان سان شيئر ڪرڻ چاهيان ته توهان اهو آسانيء سان ڏسي سگهو. سو هميشه چوندي آهيان پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو، پنهنجي ٻوليء سان پيار ڪيو. کاڌو هميشه پيار سان پچايو. الله توهان کي خوش رکي. وري ڪنهن ٻي ريسيپي سان ملنداسين. تيستائين الله واهي.